T2 على روحها قاعدة هكا ولا بعدها T3. on a T3 اللي حاجتها 600 T4 حاجتها ب 100 وعندي T1 باش نرجعوا للفيل قداش مازالوا 600 اوكي alors هنايا je suis en train de montrer l'état d'occupation du processeur donc le processeur a été occupé par T1 من 0 ل 100 وبعد من 100 حتى تمشي ل 110 il a été occupé par la commutation de contexte. Je vais la représenter par ça, en rouge. Je vais accorder le processeur à qui? l'ولاني في الفيل اللي هو T2. T2 حتى هي باش نعطيها un compteur. D'accord? Donc, من 110 حتى تمشي ل 210. OK? C'est bon? Alors, je suis dit, je vais faire l'instant présent ou l'instant futur. Donc, on est à 210, c'est l'instant futur. Mais je suis à l'instant 110. Alors, on a le fil, c'est-à-dire temps. Alors, entre-temps, je ne sais pas. T5, T6 ou T7. Et T5 fait l'instant 150 jets. Donc, تلقى الجميع هذوما يستناو دونك باش تشد الصف وراه T5 حاجتها ب 200 باهي نلقى روحي وصلت للانستون 200 في الانستون 200 جاوني T6 و T7 دونك T6 حاجتها ب 400 و T7 حاجتها ب 100 متفاهمين هنايا لو بروبليم نو سو بوز با على خاطر T2 باش تكمل à l'instant 210. Est-ce que vous me suivez? C'est bon pour tout le monde? Allô? Ah, c'est bon, madame. Oui. Très bien. Donc, dès que قص الكونتوم توا على T2 اش نعمل؟ Alors, T2 مازال حاجته aussi بالوقت donc باش نعاود نرجعوا للفيل. Alors, T2 مازال حاجته ب 300. D'accord? Ici, qu'est-ce que je vais faire? Puisque قصيت عليه باش نعمل commutation de contexte. OK? Je vais accorder un quantum à qui? Je vais accorder un quantum à T3. Alors, T3, donc, باش يكمل وقتاش 320. OK? كيف باقي مازال ما كملش نعاود نرجع T3 هنايا 500. OK? Commutation de contexte. J'accorde un quantum à T4. D'accord? حتى le 430. Alors, à ce moment-là, T4 ما عادش حاجته بوقت, donc il va quitter le système à ce moment-là. 430. Donc ما عادش نرجعو في الفيل. Alors après, commutation de contexte. Après, je vais défiler T1. Alors, T1, باش نعطيه un quantum, un deuxième quantum. Donc, حتى le 540. Après, je vais le faire revenir à la liste des prêts. Donc, T1, je te prends à 500. Commutation de contexte. وباش نعطي quantum à T5. Donc, حتى 650. Alors, في l'instant rêve, T5 باقي مازالت ما كملتش. Donc, je vais avoir T5 مازالت لها 100. Commutation de contexte. تعرضني T6. Je vais la défiler. Donc, T6, je vais lui accorder un quantum. سامحني جست الكرام مش واضح برشا بالله تي ان اول ديفيلمون معناها عملت الكوانتوم تاعها ال100 ورجعت اول بلاصه ليها معناها وقتها بعد قدات معناها بعد ما دخلت تي 5 ولا بعد ما دخلت تي 4 بعد T4. بعد تي 4 نعاودو نلقاو تي ان مره اخرى. C'est ça. اوكي.
Alors, T6, باش نعطيه un quantum, حطيك chez le 760 et je vais la retrouver ici. Ma zelt. Donc T6 avec 300. Je fais une commutation de contexte et après je vais défiler T7. Donc T7 نعطيها un quantum 1870 et elle va quitter le système à ce moment. C'est bon pour tout le monde? Vous me suivez? Alors, بعد شنو نلقى T2. Je vais faire une commutation de contexte. Alors, T2, je vais le défiler. نعطيه un quantum jusqu'à 980. بعد ما يوفى le quantum نعاود نرجعو هوني 200. D'accord? مدام Alors, مش نورمالمون قبل تي 1 قبل تي 2 تجي تي 1 ولا لا؟ شوف ما فماش حكايه قبل نورمالمون تي 1 قبل تي 2 انت كيفاش tu les as enfilés مره اخرى في الفيل. Avec علاش la gestion de la file elle est très très importante au niveau de l'ordonnancement. فهمتني؟ واضح حسب لي ديما avec علاش حطيت لكم la file هنا pour vous montrer comment gérer la file. D'accord? واضح. Alors تاو je تعرضني شنو T3 راكم كان تعملوا l'ordonnancement d'une manière هكاك c'est-à-dire manuel غير ما vous gérez la file راكم تغلطوا فيه l'exercice. Vous l'aurez raté le col. Alors T3 كالعادة. Donc je vais avoir une commutation de contexte. T3 نعطيها un quantum ونعاود نرجعها. Donc T3 donc باش تبقى لها 400. Alors après T1 نعطيها un quantum ونعاود نرجعها. Donc T1 باش تبقى لها 400. OK. Alors باش نكمل هوني. Après, on aura une commutation de contexte. Donc, on est donc c'est 1090. Et c'est 1100. D'accord. Alors, باش نلقى T5 باش نحيها هنا ونعطيها un dernier quantum. Donc, T5, c'est 1210. D'accord? Alors, après T6, « 1320. T2, 1430. Donc, on est T1, نرجعها. T6. T6, قداش مازالتلها؟ Alors, T6 مازالتلها 200. بعد T2 مازالتلها 100. Alors, T5 au fait. T5 ça y est au fait. هكا ما عاودش رجعتها. Donc, باش نحط هي فلاش. OK. Alors, après, باش نعطي T3. Alors, T3 نعطيها un quantum حتجيك chez 1540. D'accord. وبعد نعاود نرجعها. T3 باش تقعدي فيها 300. Alors, après, باش ناخذ T1 1650. Donc, alors, T1 باش تقعد لي فيها 300. D'accord. بعد T6
حتكشي 1760. Donc T6 شغالي فيها 100 quantum. Et après نلقى T2 هذا le dernier quantum jusqu'à 1870 et elle aurait quitté le système. Alors donc هون T3 باش نعطيها un quantum. Donc jusqu'à 1980. T3 je parle il fait à 200. OK. Et après je vais donner un quantum à T1. Donc T1 jusqu'à pardon jusqu'à 2090. Et on rajoute T1 mais فيه 200. Je vais accorder un autre quantum à T6. Ça sera le dernier. Donc T6 jusqu'à 2100. وهنا تكمل T6. D'accord. وبعد je vais alterner entre T3 et T1. Toujours T3 et T1. Donc, je vais avoir donc je n'ai deux quantums T2 ou deux quantums T1. OK. بعد je n'ai T1, T3, T1. OK. Donc on y et T3, quand est-ce qu'il va terminer? Il va terminer à 2210. Il va terminer à 2320. Il va terminer à 2430. Il va terminer à 2540. OK? C'est clair pour tout le monde? Alors, maintenant, on va calculer le temps d'attente moyen et le temps de traitement moyen. Alors, le temps de traitement moyen, le temps d'attente moyen, قداش؟ معنا sur 7 ولا؟ Alors, T1 قداش قاعد تستنى؟ هاي مادام T1 معناها نحسبوا اللي تقص عليها ولا كيفاه؟ نعاود نقول راهو لو طون داتونت هو كل وقت يعديه البروسيسوس برا من البروسيسور. داكوردو؟ اوكي. معناتها مع لي طون دو كوميوتاسيون الاخرين زين. الوغ في حالة c'est-à-dire le tourniquet. Alors, النجم je déduis le temps d'attente mais le temps de traitement خير. ما هو هكا ولا؟ معناها نشوف البداية والنهاية والناحية الوقت نتاع هو تريتمون. سي سا فوالا. نتاع الاكزيكسيون. هنا باش نبدا بالطون دو تريتمون. طون دو تريتمون. الطون دو تريتمون تاع تي 1 قداش؟ قداش حبت له وقت تي 1 باش يكمل؟ T1 هي آخر واحدة يعني. سي سا. دونك جاوبتني 2540. ماني انا لانسيتها في الزيرو جاوبتني في 2540. Donc ici donc 2540. Alors quoi d'autre? Elle T2 وقتاش جاوبت؟ donc هذه T3 وهذه T1. alors T2 c'est là qu'elle a terminé. Donc c'est à 1870. انا لانسيتها l'instant 0 mais جاوبتني كان à 1870. مادام ولا نمشيو من الفيلم نتالي واول واحده تعرضنا نحطها معناها مثلا تي 1 اول واحده عرضتنا هي اخر واحده كملت دونك تاخذ الوقت هذاك الكل.
بعد اي تعرض داكور. دونك اي تاخذ سي سا. خير مني C'est ça, نقعد maintenant, ندور تي دو ils sont juste نقعد. c'est-à-dire à la date d'arrivée, à Kahao. باهي. T3 قداش؟ مدام T3 oui. مدام باللي عندي سؤال صغير. مدام باللي تنجم ترجع لي للفيل الأولى اللي خدمناها؟ هذه؟ لا أنا نقصد التابلو صغير هيك. مدام احنا قاعدين نمشيو ونزيدو بال110 معناها. ليه regarde ماني انا ديما جاكورد ان 100 ولا اي معناتها انت باش تاخذ هذا 100 كمل الكونتوم هنايا بعد خليك 10 ملي سكوند الكونتوم دونك انت الكونتوم الثاني اللي عطيتو تي 2 بدا ان انستون 110 من 110 حتى تمشي ل 210 فهمت عطيتو كونتوم خاطر في الاخر مدام تي 3 خاطر مش في ياسر واضحه التصويره فما 980 ومن بعد كي جيت نخمم فيها قلت تجي 1200 معناها اخر واحده مش 1100 انا هي فما واحده 2200 اخر واحده مدام اخر واحده في غادي اي حسيتها 1200 ما نعرفش 1200 اي عندك الحق 1200 دونك هنايا جو دو فير اتونسيون دونك هنايا 1310 وهنايا 1420 وهوني 1530 1640 1750 1860 1970 وهذا 1000 هذه غلطة جملة alors ici je vais avoir قداش 2420 هذه 1970 باش نزيدها قداش باش نزيدها 110 2200 voilà 2200 وهذايا ça sera 2310 وهذايا ça sera 2420 2530 pardon 2640 2750 وهذايا ça sera 2860 ok donc je dois rectifier مادام اللي قبل 1200 شنيا مش واضحة خاطر اللي بعد 980 90 معناتها انت ديما تزيد خاطر ما عنديش اسي اسباس هنايا باش نحط كل مره معناتها بعد الكوميوتاسيون دو كونتكست دونك جوست بعد كل كونتوم حطيت الوقت فهمت واضح. مادام بعد 1970 شنو؟ بعد 1970 دونك هنايا 2200 مازال راهي ماهيش نورمال غاديك مادام مش نورمالمون 2080 زيد 10 تولي 1980 وتزيد 100 تولي 2080 الوغ 2080 علاش هكا من الاول الوغ ترسيلي هذا الكل نعاود فيه باهي 2080 بعد هاي دونك 2190 هذه 2190 وهذه donc je vais avoir 2300 alors وهذه donc c'est 2410 2520 ou 2630 ou 2740 c'est ça مادام عندي ماهيش تظهر قاعدة ملي فسخت ما عادش تظهر تلو L'écran est figé. Oh, j'ai un problème là. Pourquoi?
suis désolée, là, j'ai un souci de connexion avec ma cam. Pourquoi ça? Ça ne marche pas quand même. Bon. مدام اسمع فيك. بلا نحب نسألك مدام توا الانجسترومون فيه التابلو اللي خاطر مش واضح جملة التابلو مشني قاعد نغزر شيء ما كاش خاطر نخرج ذاك علاش مشني قاعد مشني فاهم حتى شيء ومشني قاعد نغزر الشيء من بكي مش واضح جملة التابلو بالكونيكسيون يتسجل هو ولا نورمالمون يتسجل اي قاعد تسجل امريكا. واضح مدام يعيشك. Je suis désolée. Hein. Encore. مادام نجمو نعاودو ليكزامبل اما نقصو مثلا من التيسات جوست باش نفهم الكونسيبت نقصو من كيلكو زونيتي معناها نقصو تيسات تيسيس حاجات كيك باش نجمو نفهمو جوست الكونسيبت على الاقل. Oui, on va avoir déjà d'autres exercices. Sinon, l'exercice les bas, on va pourvu que ça marche. Oui, hop, c'est bon. Vous voyez? Ah, Yajmia. Oui, évidemment. Ça. Oui, madame. Très bien. Bravo. Donc, on est. Qu'est-ce qu'on va faire? Donc, juste, on fait attention les chiffres. Juste un ثبتوا فيهم. Donc, وصلنا عندنا 1200, 1310, 1420, 1530, 1640, 1750, 1860, 1970, 2080, 1190, 2300, 2410, 520, 630, 740. Normalement, c'est bon. Alors, vous arrivez à voir tout le monde? مدام بلي اخر واحدة قداش؟ 1740. 2740. Oui, 1740. مدام يا اخي هما باللوجيك 26 كاز في 110 تطلع 2860 دونك الاخرانية لازمها تكون 2860. Mais on a commis une erreur. Donc, فما حاجة. Donc, ça عندنا هذه 2500. Donc, T1 لازم on lui accorde cette quantum ولا 1 2 3 4 5 6 7 هكا ولا T2 قداش لازم نعطيهم كونتوم نعطيوه 4 هكا ولا 1 2 3 4 T3 6 quantum 1 2 3 4 5 6 T4 un seul T5 زوز donc 1 ou 2 T6 4 donc 1 2 3 ou 4 ou T7 واحد برك. Donc normalement le nombre de cas c'est bon. Donc باش تجينا غلطة هنا. D'accord? Juste نثبت. Donc عندي 0 100 بعد 210 320 430 540 650 760 870 980 هكا ولا بعدها 1090. C'est bon? بعد هنا je vais avoir 1200 هوني je vais avoir donc 1200 1200 donc on est 1320
1420, 1530, 1640, 1750, 1860, après 1970, 2080. Elle est à 2080, c'est ça? مادام يا اخي الطون تاع الكوميوتاسيون دو كونتكست تبدل في ال T5 وين هوني؟ en fait ولا يمشي ليه سي بون جوست نسخايل ولا يزيد 20 في كل مرة ديك عليه سي بون Elle est toujours 10, toujours. d'accord D'accord? Donc 1970, وهنا j'ai 1080. Ok? بعد 2190, 2300, 2410, 2520, 2630 et 2740. Il n'y a pas de problème à peu près. صحيحة مدام يتقطع كيك. Ok? Donc, في آخر T1 bien. باش نزيدو Oui. 110 Allez, خاطر تعرف- في الآخر معناها ما عادش فما لا كوميوتاسيون ça y est, هذا آخر كونتور عطيتو T1 وكمل T1. باي بدا من 2630 باش نزيدو 100 أي احنا زدنا 110 ولا 2740 شوف هوني 110 regarde هنا ديما نحسب الفان تاع الكونتور 1630 معناتها هو فينالمون انا عطيتو الكونتور تي 1 à 1640 فهمت 1640 عطيتو ان كونتور de 100 donc كمل à 1740 فهمتني فهمتك تقصد من الغادي اوكي ok c'est bon Ok, pour tout le merci. monde de rien alors هنايا donc T1 كمل à 2740 et T2 regardez où est-ce qu'il a terminé. Il a terminé à 1970 ou à l'instant ou à l'instant 0. Donc, habitons 1970 unités. Alors, et T3, quand est-ce qu'il a terminé? Il a terminé où? Il a terminé à 2630. D'accord? Quand est-ce que je l'ai lancé? Je l'ai lancé à l'instant 100. Donc, en fait, il a mis 2530 unités. Pour être terminé. Après, le T4, regardez, le T4, il a terminé à 430 alors que je l'ai lancé à l'instant 100. Donc, 330 unités pour terminer. Alors, après, T5. Regardez quand est-ce qu'il a terminé à 1310. Alors, 1310 alors que je l'ai lancé à 150. Alors, Kadesh Iji, 1310 moins 150. Alors 1160. 1160. Alors, ET6. ET6, regardez quand est-ce qu'il a terminé. À 2300, alors que je l'ai lancé à l'instant 200. Donc, 2100. Ou ET7, Kadesh. ET7, regardez. Un seul compteur, à 810. Oui, je l'ai lancé à 200. Donc, c'est 610. Donc, il y a le temps de traitement. Est-ce que c'est clair pour tout le monde? C'est clair. Alors, le temps d'attente. Le temps d'attente, يا جماعة. Oui. مدام بربي بيصيرش قبل ما تفسخوا تصوروا بتليفون ولا حاجة وبعد تحطوه لنا؟ هو موجود في الانغوجيسترومون وراه. مادام هكا ما نراش الحقيقة أنا معناها نسمع فيك هاو مانيش نرى في الشيفر وكل. Même lorsque tu fais l'ajustement, tu peux pas me voir. Donc, même lorsque tu fais un zoom. سامحني اللي يعمل انجسترومون مش كيما تراه انت باش تكون كاليتي مخيه من نتاعك انت راه. بون باهي. باهي انتوما كيفاش تعملوا وريوها هي كيفاش تعمل pour qu'elle voit le tableau خاطر lorsque tu fais un ajustement normalement tu peux voir là. لي مادام نرى جوست الكاليتي خايبه معناها نرى جوست اللي على يساري معناها اللي على حكاية كونيكسيون حكاية كونيكسيون تاعك. بعثت كابتور ديكسون في الشات شوفها ما عادش بدك شيء. أنا بدي بعث كابتور ديكران في الجروب. دونك سي
سي سا هاني قاعده نرى فيها لا كاليتي سي بون معناتها لي تري تري فيزيبل معناتها ترى فيها سي بون تراها مادام نورمال خاطر نفس الكونيكسيون راه هي خاطر كونيكسيون اخرى فهمتني ليه انا قاعده نشوف سيتادير في الكابتور ديكران كي a été envoyé فهمتني اي واضحه اللي عندنا واضحه نعملوا نحن كابتور ديكران معناها شات واضحه جست ابعثوا بربي على الجروب فوالا دونك شوفوا يا جماعه كل اكزرسيس نعملوه faites une capture d'écran comme ça tout le monde puisse je sais pas voir le OK c'est bon oui madame bien alors donc il y a un temps de traitement le temps تاع l'attente alors c'est bon je peux effacer Moni هذا الفيل ما عادش حاجتنا بيه باهي regardez توا باش نحسب le temps d'attente le temps d'attente kif ma moyen donc je vais diviser par 7 et T1 قداش قاعد يستنى Le temps de traitement تاعو تنقص منه l'exécution. صحيت دونك هو حبيت له 2740 unité باش يجاوبني alors que هو حاجته ب 700 unité هكا pour l'exécution والباقي الكل attente donc en fait قاعد يستنى 2040 unités OK et T2 1970 moins 400. D'accord? Donc, ça fait 1570. À T3, 2530 moins 600. Donc, ça fait 1930. Alors, à T4, H2. Le temps d'exécution était au 100, alors que il m'a répondu à 330. Donc, on est à 230 attente. Et T5, donc 1160 moins 200. Donc, ça va être 960. Ou T6, 2100 moins 400. Donc, ça va être 1700. Ou T7, 670 moins 100. Donc, 570. Est-ce que c'est bon? Donc, le temps d'attente, هو كل وقت يعديه le processus البرا من البروسيسور. تنشوفوا في l'exercice اللي بعد حتى التون اللي يعديه le processus في l'entrée sortie تتسمى temps d'attente. Est-ce que c'est clair? C'est bon pour tout le monde? Madame, il inclut le temps de commutation, معناها. Bien sûr. Un petit temps de commutation ما قاعد تستنى فيه. J'ai compris. D'accord. OK. مادام معناتها كل ما يكون بروسيسور خير كل ما ينقصوا طون دو كوميوتاسيون. هو اش معناتها بروسيسور خير؟ معناتها هو il est capable de faire plusieurs opérations في نفس الوقت. فهمت؟ en parallèle صار؟ مش en parallèle. معناتها شوف انا فما بروسيسور يخدم لي 100 انستركسيون في المينوت والاخر يخدم لي 1000 انستركسيون في المينوت. فهمت؟ هذاك الشيء فرق ما بين لي بيرفورمانس. معناه الفريكونس نتاعو هو قداش يخدم في صحيت هذيك اش معناتها وهي دايوغ نسميوها فريكونس دورلوج. كل توب دورلوج قداش ينجم يعمل من اوبيراسيون. اوكي اوكي واضح. تري بيان. توا في الكيستيون اللي بعد قال لك اعطيني لو روندمون تاع البروسيسور واعطاك الفورمول. وي نعم بدا اخر نمره في الطون داتونت مش ظاهر في الكاميرا راه. D'accord. Donc c'est 500. Donc je نكتبها هوني. Donc c'est 570. توا
qu'est-ce qu'il nous a demandé? On a le rendement du processeur, هو le temps pendant lequel l'unité centrale exécute les processus sur le temps total de traitement. Alors, donc, باش نحسب rendement قديش يا جماعة؟ هاي قديش le temps pendant lequel l'unité centrale exécute ses processus? قديش؟ Temps d'exécution moyen, le temps de traitement moyen. لا temps ماهوش موين راهو زايد باش ناخذ لا موين خاطر انا على 7 باش تتنحى دونك احسب لو طون ديكزيكيوشن قداش؟ اي صحيح فهمتوا سا ريبونس ولا لا؟ التابلو باش تجمعهم فوالا لي طون ديكزيكيوشن باش تجمعهم معناتها انت قداش لو بروسيسور قاعد يخدم في لي بروسيسوس هكا انديبوندامون من الكوميوتاسيون دو كونتكست دونك خدم تي 1 700 وخدم تي 2 400 600 100 200 400 و 100 دونك باش نجمع لي طون ديكزيكيوشن الكل داكور دونك قداش تعطيني 2500 هكا ولا باهي 2500 هي قداش خدم لي بروسيسوس sur le temps total de traitement هو théoriquement تحب لي 2500 وقت هكا هو pour exécuter ces processus là mais انا réellement قداش قعدت وقت 2740 فوالا قعدت وقت 2740 منين جايتني هالديفيرونس هذه من الكوميوتاسيون فوالا من الكوميوتاسيون دو كونتكست هي الوقت اللي ضيعته الكل في الكوميوتاسيون دو كونتكست داكور اوكي دونك ان فيت انا عندنا 2740 هونية هذه علاش خاطر اغزر انت وقتاش كملتي بروسيسوس ريالمون كملتهم في الانستون هذيك اللي وريته انت فوالا اللي هو قداش 2740 مي انا تيوريكمون هما حاجتهم جوست 2500 اونيتي برك مي انا كملت بالحق كملت في 2740 الفرق ما بين هالي دو ميزور هما شنو جايتني من تضييع الوقت في الكوميوتاسيون دو كونتكست فهمتني اي فوالا دونك لو روندمون هذا كيفاش نجم نحسن فيه réduire le temps de la commutation. تاع الكوميوتاسيون نجمش انا جو ريدوي لو طون دو كوميوتاسيون بدل البروسيسور بدل البروسيسور دونك انا هنايا عندي سوليوشن فيزيك لازمني نبدل البروسيسور جمله اوكي هكاك باش جو في ريدوير لو طون والا نجمش جاجي اوترومون نكبر في الكونتون صحيح معناتها فينالمون شنو قاعده نعمل Je réduis le nombre نتاع الكوميوتاسيون. برافو سي سا حاجتين يا اما نقص من وقت الكوميوتاسيون يا اما نقص في النومبر دو كوميوتاسيون. النومبر دو كوميوتاسيون مقدور عليها كيفاش كي نكبر في الكونتور داكور مثلا في عوض نعطي 100 نعطي 200 d'accord mais attention il faut pas que j'exagère aussi في الطون تاع الكونتور على خاطر كيما قلت لكم في الصباح راني نجم نعاود نلقى البروبليم تاع الاف سي اف اس d'accord donc finalement باش نربح aussi اوكي في الروندمون تاع البروسيسور اما باش نخسر فاش مدام بلي عاود سمعتكش عاود شوفوا يا جماعه هنايا ديما رانا اوني فاس ا ان ديليم ديما لي انفورماتيسيان عندنا ديما ديليم اوكي معناتها il faut qu'on fasse un compromis ما بين زوج حاجات قلت كان مثلا انا باش نكبر في لي كونتور هكا ولا قلنا je vais réduire le nombre de commutations de contexte et du coup le rendement تاع البروسيسور شقاو لكم فيه باش يطلع ولا باش يتحس هكا ولا باهي اما كان كبر ياسر في لي كونتور شنو باش نخسر اونتر طون باش نحاسب صحيت ونخسر في الدون داتونت اوكي دونك لازم عندي كومبرومي ما بين لي دو ميزور هذوما على خاطر هذوما الاثنين سو سون دي ميزور دو بيرفورمانس
ok, ما يلزمنيش ياسر نهبط في الروندمون نتاع البروسيسور ni aussi نطلع ياسر في التون d'attente moyen على خاطر sinon le temps de traitement زاد هو باش يكبر. D'accord, donc c'est un compromis c'est-à-dire à avoir. مدام تفهمي؟ Oui, نسمع فيك. فماش فورمول هاك تعطينا الكوانتوم الاوبتيمال معناها باش Le quantum ne change pas dans le temps. Il est fixé une fois pour toutes par le concepteur du système d'exploitation. D'accord? Ce sont vraiment des études à faire pour voir à peu près les applications sont de quelle nature, etc. Est-ce que ce sont des applications en temps réel? Est-ce que... Donc, ça dépend du concepteur. D'accord, Joe? Ok, c'est clair? مادام معناتها أقوى سيستم ديكسبلواتاسيون في العالم هو اللي يعطي أكثر روندمون في البروسيسور. هو زاد اللي يعطيني مش حتى روندمون يعطيني لو طون d'attente le minimum possible aussi. فهمت؟ Merci. De rien. C'est bon, on peut passer à l'exercice 2. Alors, faites une capture d'écran à l'exercice et on passe à l'exercice 2. C'est bon, on peut commencer? Allez, on commence. Alors, considérez un système d'exploitation qui ordonnance les processus selon l'algorithme de Tourniquet. OK? Ben, donc, pardon. Supposez que le système d'exploitation est composé de deux unités de contrôle, CPU1 et CPU2, et d'une unité d'entrée-sortie. Alors, chaque processeur exécute l'algorithme de tourniquet avec un quantum de 3 unités de temps. OK? Donc, le quantum, on est égal à 3. Tous les processus prêts sont dans une même file d'attente. La commutation de contexte est supposée de durée nulle. Alors, considérez 3 processus A, B et C. Donc, on a fait c'est-à-dire le tableau, a une configuration. Alors, la configuration, je fais les processus, faire l'instant d'arrivée, ou femme séquence d'exécution. Je mets la séquence d'exécution. Le programme fait des instructions. نعمل كاين catégorisation par les instructions. شوف هذو ما نقول les premières instructions الاولانيين راهم ce sont des opérations arithmétiques et logiques. وراهم elles demandent 4 unités de temps من CPU. OK? بعد les instructions هذوكم راهم ce sont des opérations d'entrée-sortie. Les opérations de lecture, d'écriture. Elles consomment à peu près 2 unités de temps, mais le périphérique. Un autre fragment par des instructions arithmétiques et logiques. Le processeur, etc. Finalement, on a le programme comme étant une alternance des opérations arithmétiques et logiques ou des opérations d'entrée-sortie. Est-ce que vous m'avez comprise? Madame, pas tellement. D'accord, donc suivez-moi au tableau pour que j'explique. Mais jusqu'à présent, c'est une configuration qui est simple. La configuration, elle est l'article processus, l'article date d'arrivée,
ونعطيك قداش حاجته من ديوري من البروسيسور هكا هو. توا في الاكزرسيس هذايا الثاني باش نشوفوا اون اوتر كونفيغوراسيون. قلت البروغرام bon c'est une suite d'instructions ولا مثلا supposons عندي من instruction I1 حتى شي l'instruction I10 فيه 10 instructions. alors جيت نثبت نلقى عندي من l'instruction مثلا I1 I2 ou I3. هذوما ce sont des opérations arithmétiques et logiques. d'accord معناتها شكون باش يخدمهم؟ UAL CPU. donc نقول هذوما راهم I1 I2 I3 راهم elles demandent مثلا 2 unités CPU. حاجتهم 2 unités CPU. باهي وبعد نلقى من I4 ou I5 ce sont des opérations ماهمش arithmétiques, ce sont des opérations d'entrée-sortie. مثلا printf, scanf, lecture dans un fichier, etc. donc ça ne demande pas le CPU, ça demande un pilote d'entrée-sortie. ok ونقول à peu près قداش لازمهم وقت. نقول لك مثلا une unité. ok بعد نلقى des opérations des instructions اخرين. I6 par exemple هذايا نقول elle demande une unité CPU etc. donc finalement نجم نرى البروغرام نتاعي تكونش عليه une alternance entre des blocs arithmétiques et logiques et des blocs نتاع des instructions d'entrée-sortie. فهمتوني؟ c'est bon? Oui, merci. Très bien. alors maintenant au niveau de cet exercice qu'est-ce qu'on vous demande? donc قال لك راهو في الماكينه اللي عندنا انا ما عنديش كاين ان سول بروسيسور عندنا زوز دو بروسيسور CPU 1 و CPU 2 وراهم الاثنين يخدموا بالاستراتيجي نتاع تورنيكي والاثنين عندهم ان كونتوم 3 يونيتي ورانا عندنا يونيتي دونتري سورتي. باهي عطيناكم 3 بروسيسوس A B و C كل واحد فيهم عطينا لا دات داريفي نتاعو وكل بروسيسوس عطينا لو ديتاي نتاع لي سيكونس نتاع لي انستركشن. معناتها الA حاجته من الاول 4 يونيتي سي بي يو بعد 2 يونيتي اونتري سورتي بعد 2 يونيتي سي بي يو اكسيتيرا. متفاهمين جوسك لا؟ alors si plusieurs événements surviennent en même temps vous supposerez les priorités suivantes. Le CPU1 a la priorité d'accès à la file des processus prêts par rapport à CPU2. À la fin d'un quantum, le processus non terminé en cours est suspendu uniquement si la file des processus prêts n'est pas vide. Le traitement réalisé à la fin d'un quantum est plus prioritaire que celui d'une entrée-sortie qui, à son tour, est plus prioritaire que l'arrivée de nouveaux processus dans le système. C'est bon, voilà, j'explique. Madame Fastrina, madame Bella. Ben. وانا نحن عندنا قالك راهو الناس الكل لي بروسيسوس بري الكلهم راهم الكلهم فرد فيل ما عندها الكلهم فرد صف. اوكي دونك هذه عندي البري. قالك سي جامي des événements surviennent en même temps. معناتها الكونديسيون هذه الكارت هذه ما تستعملها كاين وقت اللي عندك des événements يصيروا فرد وقت. اوكي alors اش قال لكم هيبوتيز كاين وهنايا في الاكزرسيس اعطيتك انا الهيبوتيز راك اللي حكينا عليها بكري. قالك مثلا كان انت عندك دو بروسيسوس يحبوا يجيو هنا في الصف نتاع البري. alors qu'est-ce qu'on va supposer? on va supposer que le traitement que je fais à la fin d'un quantum معناتها مثلا processus قاس عليه le quantum. نحن نخاطر في استراتيجي نتاع التورنيكي ولا دونك باش نعطي ان quantum وباش نقص على البروسيسوس. alors le processus suspendu راهو باش يكون plus prioritaire من شكون؟ من qui d'autre? donc le processus non terminé en cours est suspendu uniquement si la file des processus prêts n'est pas vide. معناتها نعطيك ان كونتوم اوكي كان ما كملتش في ظرف الكونتوم هذاك وقتاش نقص عليك كان تبدا الفيل دي بري معبيه
كي تبدا الفيل دي بري فارغ معناتها ما فما حتى حد كي دوموند لا ريسورس تجي تكمل انت على كونتوم اخر في البروسيسور. اوكي هذه الحاجه الاولى. بعد قال لنا le traitement réalisé à la fin d'un quantum est plus prioritaire que celui d'une fin d'entrée-sortie. Ok, تذكروا البري وعندنا en exécution وعندنا en attente. تذكروا هكا الدياغرام هذاك ولا؟ alors en exécution اش معناتها؟ معناتها انا كان عندي ان بروسيسوس اون اكزيكيوشن قاس عليه الكونتوم وين يعاود يرجع؟ في بري البري ايه متفاهمين. واون اتونت تذكروا وقتاش نمشي اون اتونت؟ وقت اللي عندي ان بروسيسوس كي ا دوموندي اون انتري سورتي. اوكي supposons عندي ان بروسيسوس كي ا دوموندي اون انتري سورتي وكمل لونتري سورتي وين يعاود يرجع؟ بري le prêt. Et وعندي nouveau وين باش يمشي من nouveau وين باش نمشي؟ باش نمشي البري ولا؟ دونك عندي 3 événements. alors كان يجيو الثلاثه لي événements هذوما فرد وقت شكون جو في كونسيديري الاولاني على حسب الاكزرسيس؟ اللي كان اون اكزيكيوشن. اللي كان اون اكزيكيوشن هو الاولاني باش يشد الصف وبعد اون اتونت. صحيت وبعده هذا اللي باش يشد الصف وبعده هذا. سي كلير؟ مادام شنو الفراز اللي في لينونسي تقول لي ليكزيكيوشن عنده على لاتونت عنده بريوريتي؟ لحظة. alors شوف le traitement réalisé à la fin d'un quantum est plus prioritaire que celui d'une fin d'entrée-sortie. OK? Donc le traitement اللي باش نعملو اللي هو déchargement وchargement نتاع الكونتكست etc. هو plus prioritaire. معناتها انا je vais considérer celui qui a été en exécution هو الاولاني donc باش نرجعو هو للبري الاول. D'accord? بعد plus prioritaire que le traitement fait à la fin d'une entrée-sortie. Donc lesquels fait l'entrée-sortie كان en attente. OK? كمل l'entrée-sortie donc باش يعاود يرجع لصف البري وهي plus prioritaire que les nouveaux processus. OK? Merci. Mais de rien mais نعاود راهم هذوما l'hypothèse نستعملها وقت اللي على الأقل عندي 2 événements صاروا في الوقت. OK, c'est bon? Madame, j'ai une question à Aïchek. Peut-être une question un peu bête. علاش حسبنا اللي في l'entrée-sortie en attente طول؟ علاش حسبنا اللي في l'entrée-sortie en attente؟ Alors, على خاطر نحن les processus بالنسبة لنا احنا tant qu'il n'est pas sur le processeur il est en attente. يعمل entrée sortie يستنى في ressources اللي تحب انت نسميه en attente. ديما en attente كلهم. Pardon? ديما en attente معناها ديما en attente tout ce qui est ماهوش processeur. Voilà. يا اما prêt معناتها يستنى باش يتعدى على البروسيسور. يا اما si il attend une ressource اللي ما تخليهوش يقدم في الاكزيكيوشن والا يعمل في اون اوبيراسيون دونتري سورتي اللي كيف ما تخلينيش نتعدى لي زوتر اوبيراسيون alors on attend. OK? C'est bon? Oui, merci. Bien. C'est bon pour tout le monde. Donc vous avez compris le principe par les hypothèses. Donc c'est un exemple où في exercice et là je pose l'hypothèse. OK? Alors, essayons maintenant. احنا قلنا اللي فما دي بروسيسوس مثال نتاع كالكول معناها اريثميتيك وحدات دونتري سورتي يعني انستركسيون معناها اللي يستحق انتري سورتي هو كان معناها يستنى في معناها دي دوني ولا حكايه وبعد باش يمشي للبروسيسور هكا. معناتها مثلا
البروسيسوس طالب دي زوبيراسيون تاع مثلا يكتب في فيشي يعمل امبريسيون على الامبريمونت اكسيتيرا فك لي انستركسيون هذوك بالك اوكي اما باش يعاود يرجع على البروسيسور اما جوست توا طالب دي زونتري سورتي فهمتك باهي ميرسي Madame, وي احمد je m'en le CPU1 a la priorité d'accès à la file des processus prêts par rapport au CPU2. معناتها كي تبدا عندك سي بي يو 1 و سي بي يو 2 هما دي بروسيسور ولا الاثنين ما عندهم ما يخدموا الاثنين اناكتيف الوغ ويبدا عندي الصف نتاع لي بري فيه ان سول بروسيسوس كي دوموند ديتر اكزيكوتي الوغ على شكون باش نحطوا على السي بي يو 1 ولا السي بي يو 2 CPU1. Voilà, donc CPU1 a la priorité à la CPU2, c'est ce que ça veut dire. وقت اللي CPU1 يبدا معناتها déjà par un processus c'est à ce moment-là chez le CPU2. Voilà. OK. Donc essayons maintenant de résoudre l'exercice ensemble. Allez, je mets un. Alors on va avoir un diagramme de Gantt qui est un peu plus compliqué qu'on avait l'habitude de voir. Je m'explique. Ben, et là, قداش عندي من ressources عندي CPU1 وعندي CPU2. D'accord? نحب نعرف l'état d'occupation تاعهم dans le temps. OK? Ben, alors qu'est-ce que je vais faire? Regardez. Donc هذا الطون كما العادة. Alors, هنا باش نقسم الدياغرام دو غانت نتاعي هذايا السي بي يو 1 وهذايا السي بي يو 2 معناتها باش نشوف فينالمون فرد وقت ليتا دوكوباسيون تاع السي بي يو 1 وليتا دوكوباسيون تاع السي بي يو 2 الوغ باش نزيدكم ان بونوس زيد نحب تعطيوني ليتا دوكوباسيون تاع لا فيل D'accord? Ou elle a l'état d'occupation à l'entrée-sortie. À quel pilote d'entrée-sortie, à quelle unité d'entrée-sortie, elle était occupée. OK? Ben. Alors, je vais représenter A, B ou C. Donc, je vais représenter là, B ou C. A, B ou C. A, B ou C. هاي يا جماعة في l'instant 0 شكون عندي؟ A. A. B. الA qu'est-ce qu'il demande؟ اش حاجته الA؟ 4 unités de CPU. 4 unités. Donc هو الA هذا توا في l'état prêt. ساعة عندي CPU 1 و CPU 2 نتاعي sont libres. لشكون باش نعطيه الA؟ CPU1. CPU1 parce que CPU1 il est plus prioritaire. هكا ولا؟ باهي. الآن هذايا طالب 4 unités. نعطيهم له 4 unités. تعطيه 3 ومن بعد نشوف. علاش؟ على خاطر on est dans un tourniquet. Oui, le quantum égale à 3. Donc نعطيه 3 unités de temps. متفاهمين؟ Donc هوني je suis في l'instant 0 اما باش نبعث الآن حتى يكشف 3. Faites attention, faites les exercices d'ordonnancement. Moi, je suis réellement à l'instant 0. باش نبعث الA حتكشف 3. Mais entre-temps, alors نقدم هنايا في الطون. شنو باش يصير؟ C'est l'instant 2. C'est l'instant 2, l'arrivée de B. Et B, qu'est-ce qu'il demande? وين فيهم مدام l'instant 4 و 2 ماهيش موجودة. في TD. هاي في التابلو. Regarde le temps d'exécution. في الكولون اللي بعدها كنتي عندك بروسيسوس احمد شوف التابلو في التي دي اكزرسيس 2 الاكسرسيس 2 ما فيهش تابلو هذيك المشكل ليه فيه تابلو اللي في الدرايف تابلو فما لي دوني دوكم نتاع لي بريوريتي انا نبعثهولك على الفيسبوك لحظه برك تو نبعثهولك راك تشوف في الدرايف شوفوا في الدرايف تلقاوه Merci beaucoup. يا جماعة في l'instant 2 جاني البي
الب شنو طالب؟ طالب 3 unités CPU. B. Alors, oui, باش l'affecter. Oui. مش طالب 4 unité ولا؟ طالب 4 مي انا شنو هي استراتيجي دوردونونسمون تاعي شنو؟ 3 unités de quantum. عندي tourniquet avec 3 unités de quantum. D'accord. معناتها je lui accorde un quantum avec 3. B. Alors, le B est tawajit, le CPU2, elle est libre, d'accord? Donc, natif un quantum aussi de 3 unités. Donc, le 2 hatek chez le 5. Donc, on est là. C'est bon? نقد. Alors, أول événement باش يعرضني شنو؟ C'est 3. 3 شنية en fait. Ça correspond شنية l'événement. تولد 3 et demi madame. نعرف قبل 3 et demi عندي 3 c'est événement يعرض. فهم تاع الكونتور. فهم تاع الكونتور على الأ. شنو يصير؟ temps de commutation. ليه regardez اش قال لك هو قال لك ما انا نحي ان بروسيسوس اوكي وهو مازال حاجته بالبروسيسور كان كي تبدا الفيل دي بري فيد اوكي الوغ شوف هنا يقص الكونتوم على الأ والآن مازال حاجته بالبروسيسور اوكي اسكو فماش عباد اخرين يستناو في البروسيسور لا علاش نعم يكمل je lui donne نعطيه كونتوم اخر نعطيه كونتوم اخر اما هو اسكيل فا لو تيرميني الكل باش يكمل حتى يكشي الاربعه هكا هو فهمت معناتها حتى يكشي الوقت اللي حاجته به ماش il va pas consommer tout le compteur est-ce que c'est clair مادام مش فما السايق يجي معناتها شويه عاد نحن في الانستون 3 فيت بيان اتونسيون je suis في الانستون 3 السايق وقتاش يجي في الانستون 3 et demi اما احنا مش في الانترفال 2 5 regarde شوف راكم ديما في لي زيكزيرسيس هذوما لازمكم تفرقوا في الانستون بريزون والانستون فيتور شوش عملت احمد بالاول بالكل عطيت من 0 ل 3 الأ وانا مازلت راني في الصفر اما نعرف الأ باش نبعثها حتى شي 3 اوكي دونك تبدا تقد حتى شي تقول انا هو ليفينمون باش يعرضني الاولاني باش يعرضني ليفينمون 2 اللي هو لاريفي نتاع بي البي عطيتو سي بي يو 2 وباش تبعثوا حتى شي 5 مي انت ريالمون تو انكور دون 2 فهمتني اتقد الوغ باش تعرضني اول ايفينمون سي 3 هي الفان نتاع الكونتوم على الأ الأ مازال حاجته كمان بالبروسيسور وما فما حد يستنى دونك شنعمل نعطيه ان دوزيام كونتوم 3 اما هو il ne va pas le consommer الكل مازال حاجته بجوست اون unité دونك نعرف اللي هو باش يكمل في الانستون 4 مي انا ريالمون جو سوي على كيل انستون 3 نقد فماشي انا ليفينمون باش يعرضني سي لانسمون تاع صحيت دونك l'arrivée de 3 et demi يا جماعه سي جي في الانستون 3 et demi وطالب شنيا طالب 5 unité سي بي يو وفي الوقت هذايا اش عندي عندنا سي بي يو 2 فيه ديجا السي بي يو 1 والسي بي يو 2 الاثنين اوكوبي دونك السي وين باش يمشي في يمشي البري باش يقعد في البري صحيت باش يقعد يستنى في الفيل دي بري دونك هنايا بري السي باش يقعد يستنى اوكي سي كلير باهي نقد هوب اول ايفينمون باش يعرضني شنو 4 باهي الان كملت البلوك الاولاني نتاع لونطري نتاع السي بي يو وطالبه 2 unités d'entrée sortie تحب تمشي دونك للunité نتاع l'entrée sortie l'unité نتاع l'entrée sortie est-ce qu'elle est libre توا ولا لا libre donc من l'instant 4 قداش هي طالبه 2 unités نعطيها 2 unités
Donc, c'est A. مادام حتى entrée sortie الكونتام هو بيدو 3 زادا. Justement, هوني يا جماعة كان في exercice ما قلت لكمش شنو هي لا استراتيجي نتاع l'entrée sortie احسبوها FCFS. D'accord? Donc خاطر l'unité d'entrée sortie ماهيش البروسيسور voilà. Donc إذا ما قلت حتى شيء في un exercice في l'entrée sortie c'est FCFS. D'accord? Donc هنا باش ناخذ 2 unités donc باش نبعث ال A في l'entrée sortie حتى يكشي l'instant 6. متفاهمين؟ باهي. alors اش باش يصير تو في الكادر؟ شنو هي لي تريتمون اللي عملته؟ الA بعثته في l'entrée sortie. هاي دونك سي توا صحيت. توا السي بي يو 1 هاي ولات ليبر والسي يستنى في البري. دونك شنو نعمل؟ je vais accorder un quantum à C. الكونتوم هذايا منين باش يبدا؟ من 4 ل 7. Très bien, من 4 حتى يكشي ل 7. Ok? Alors, je suis dans 4. Hop, 5. شنو باش يصير في 5؟ البي اون برانسيب باش تعدى للاو اس. صحيت. Mais le ES شبيها l'entrée sortie qu'est-ce qu'elle a؟ déjà فيها. Elle est déjà occupée par A. Donc, en fait, le B باش يمشي يستنى في الفيل d'entrée sortie. D'accord? Donc, on a 2 types de files d'attente معناها. Bien évidemment, على كل ressource عندي فيل. على كل ressource. D'accord? Donc, عندي في الفيل d'entrée sortie عندي ال B. باهي نقاد. L'instant 6. فان L'instant 6 كونتوم شنو تاع باش يصير؟ لونتري سورتي دونك مش نحطوا لها كونتوم. سي ما عادش حاجتها باللونتري سورتي. مالاش حاجتها. 2 unités de CPU. 2 unités CPU. هاي وين باش نبعثها؟ Ici le CPU 2. Très bien. Alors, donc, باش نحطها. Alors, من 6 حتى يكشي لل 8. في السي بي يو 2. مادام والانتري سورتي مش ولات فارغه توا. اي بس ما كملتش. بصح. Alors, donc في 6 توا l'entrée sortie ولات فارغه je vais l'accorder à B. B قداش طالبه هي؟ طالبه 4 unités. Donc من 6 حتى يكشي ل 10. C'est bon? أما أنا وين وصلت réellement؟ في 6 قد نلقى 7 شنو باش يصير؟ Ça correspond à quoi؟ الفان كونتوم تاع صحيت. Alors السي شبيها؟ كملت هي السي؟ لا ناقصها 2 unités أخرين. ناقصها 2 unités. أي فماشي واحد يستنى في البري. لا. مالاش نعمل؟ باش تكمل في السي بي يو 1. سي سا. دونك باش تكمل في السي بي يو 1 من 7 حتى يكشي ل 9. الوغ سي بون. نمشيو قادم. في الويت شنو باش يصير؟ الA شنو باش يصير له؟ كملت كملت. مش سي بي يو 2. اي وشنو ياخذ؟ كاو كملت سون تريتمون جمله. هوب سي بون باش توفى. الوغ في الناف اسي باش تكمل زاده هي سون تريتمون elle va quitter le système. هكا ولا نزيدو نقدموا في 10 شنو باش يصير؟ البي باش تكمل لونتري سورتي وشنو طالبه البي؟ طالبه 2 unités سي بي يو. الوغ وين باش نحطها؟ سي بي يو 1. صحيت على خاطر في الانستون 10 الاثنين سون ليبر دونك باش نعطيها لي سي بي يو 1. داكور من 10 ل 12. C'est à ce moment-là qu'elle va quitter le système. Oui.
مدام نسمع فيك. سامحني مدام البي لونتري سورتي نتاعها معناها دخلت من 6 وباش تكمل لل10 نو؟ اي صحيح. اي اما شكون معناها جبيه ما عملتش جوست كوانتوم، شكون قال لها اللي معناها تكمل على روحها؟ قلت راهو pour les entrées sorties si jamais tu اي ne précises سامحني pas FCF. ok c'est bon. اي سامحني donc نسيت. ميرسي. ما فما حتى مشكلة pas de problème. Est-ce que c'est clair pour tout le monde? Oui. Très bien. Donc les exercices d'ordonnancement, là, ce sont des exercices faciles. Mais les hommes ont de concentration. D'accord? Donc faites bien attention, gérez vos fils et normalement tout se passera très bien. Ok, c'est clair? Oui. Ok. Donc, on va s'arrêter là. Si vous n'avez pas de questions, est-ce que vous avez des questions déjà? C'est bon? Alors, merci pour votre attention.